Et bonsoir. Ok, l'analyse des matchs, c'est difficile parler des matchs déjà finis. J'aime beaucoup de regarder les matchs, d'analyser les matchs, mais maintenant, je pense que mon opinion, c'est que notre équipe aujourd'hui, il y a, spécialement le deuxième mi-temps, il y a l'influence de la fatigue des matchs de la finale de la Coupe. Spécialement, il y a joueurs que je pense que sont très fatigués. Et un match que je pense que nous avons joué beaucoup de bonnes situations de ballon, de possession, de bon contrôle des ballons, contre un adversaire que c'est difficile parce que c'est une équipe qui joue bien le ballon, qui joue d'une manière offensive avec la bonne possession de ballon. Alors c'est difficile jouer le ballon contre une équipe qui aussi joue bien le ballon. Je pense que nous avons fait ça beaucoup de temps. Un match que je me souviens beaucoup de chances de but. Je me souviens à la première mi-temps une chance de but de l'adversaire en un ballon arrêté qui a fait une bonne action. Et je me souviens à la deuxième mi-temps la chance de Moussi Majour avec la tête, que je pense que c'est une chance claire pour nous. Mais ok, je pense que c'est un match très pareil, mais que je pense que nous avons pour la deuxième mi-temps, quand nous avons besoin de plus reprises, de plus intensité pour aller pour le match, je pense qu'en ce moment, à l'équipe, il y a la fatigue de la finale de la Coupe. Bon, c'était un match équilibré. Première mi-temps, Trolna, je suis à faire le match, mais on s'est créé des situations, des occasions. Oma Bennett, première mi-temps, on n'en a pas profité. Dommage. Ensuite, on n'a pas. Mazinash, il faut dire, ما طلعناش الريتم assez باش نمشيو نربحوا هذا الماتش. Peut-être, je ne sais pas, si c'est la pression, si c'est la fatigue, parce que خدمنا مزيان pendant 15 jours physiquement, parce que d'abord on a une série de matchs tous les 3 jours, pendant 25 jours. Donc يمكن la charge ما عاونتش اليوم, mais c'était un match équilibré. On va dire que ملي ما تقدرش تربح un match بعد ما تخسروش, parce que في الاخر عندهم une situation, une tête de Yajour, je crois, où s'il avait marqué, on pouvait perdre ce match. Et en première mi-temps, on a 2-3 situations, dont celle de Anwar en tête à tête devant le but. Lima marquage, pas de niveau, pas de Moussawa Hadi. Il faut de l'efficacité. On manque d'efficacité, mais bon, ça va venir tout doucement. On a un attaquant qui a 18 ans, mais il lui faut du temps pour qu'il comprenne un peu et qu'il travaille. Et Anwar et Diakité, ça dépend de leur forme. Aujourd'hui, ils n'ont pas fait assez pour aller gagner le match. On avance, ça fait 1 point. 10 points, on a encore 3 matchs en moins. On est pressé de Nsaloum les matchs en retard. باش نشوفوا le classement ديالنا, le réel classement. À l'arrivée, on est à 3 points du premier avec 3 matchs en moins. Mais maintenant, on va enchaîner les matchs. هنا اللي غنشوفوا لا نقدروا نشوفوا القدام هذا العام ولا ما غاديش نشوفوا القدام. Mais voilà, on est tombé contre les vainqueurs de la Coupe du Trône. واخا ما كانش حفيدي وبنون. راك حنا ما كانش عندنا سكوما. في match de la coupe ما كانش عندنا الدراري aussi, donc voilà, c'est comme ça. Mais كتبان مراجع بلا حفيدي, c'est pas la même équipe, et بلا ياميك aussi, donc voilà, c'est pour ça que je suis un peu مقلق. علاش اليوم شميت الريحه د الماكله وما كليناش. donc ملي كيحتك الماكله وما كتاكلش, ça veut dire اما شبعتي اما خصني نربيهم باش الجوع يرجع. voilà. أنا ديما كنقول ماتش ابري ماتش كنلعب باش نربح الماتش اللي جاي. اليوم ديالنا التعادل, دونك لوبجيكتيف هو نربحوا الحد. بدلنا الفرقه شي 13 ولا 14 ركرو, الدراري اللي جاو من الاوات, اللي جاو من دوزيام ديفيزيون, الدراري اللي ما كانوش كيلعبوا في الفراقي ديالهم, دي جون. اليوم دخلنا زكريا زود عنده 19 سنه, عندنا لاتاكون بداموسي عنده 18, حريمات والفرقه 22. donc voilà, on a الوادني اللي عنده 22. ولا بغيتي تسمعني نقول لك نلعب على التيتر, ça va être compliqué parce qu'il y a des équipes بحال الرجاء, بحال ليفا, بحال الوداد, عندهم دي جوار ديكسبيريونس. البروجي ديالهم هي هذه. ملي كتبغي دير سهله في المغرب تجيب اللاعبه اللي عندهم
28 30 وعندك فرقه واقفه بحال اللي داروا الرجاء هذا العام، جابوا شاكير جابوا ياجور. سهله الكره كتجيب هادو كتقضي الغرض عام عامين 3 سنين، من بعد تشري اخرين تشريهم موجودين. حنا ماشي البروجي ديالنا، حنا خصنا نوجدوا الدراري ديالنا. دونك اليوم باينه ما موجودينش باش نلعبوا على التيتر صراحه. بوتيت شي 3 ايام غنقول لك صافي موجودين ولا شي شهر، سا ديبون دو ديما كنقولها. مي اوني با لوان، ماشي بعيد على هاد الفراقي. والحق الشامبيونا كيكون طويل. اون فا فوار فين غنكونوا في لي 5 6 ديرنيير جوني. دابا اللي مهم حنايا مع لي ماتش اون روتار اللي كان عندنا ما بغيناش ندوزو العام اللي دوزنا العام اللي فات، لعبنا على التيوح العام اللي فات. وملي كنشوفوا باغ اكزومبل الوداد برافو عليهم مع الشامبيونز ليغ اللي داروا، حنا دوزنا التماره. ملي كتلعب كل 3 ايام ولي ماتش اون روتار كنشوفوا ماشي ساهل. دونك حنا على هادشي قلت لكم قبيله زربان انا ندوزو ديك لي ماتش اون روتار باش نعرفوا الكلاسمون. ملي غنعرفوا بعدا الكلاسمون ريال من بعد غنقول لك شنو غنلعبوا. مي لو شامبيونا اللي ديفيسيل هذا العام، اي فرقه تقدر تربح اي فرقه. دونك اون فوا ان شاء الله. انا تيق في الدراري نقول لك الصراحه، مي اون فوا على تريف اون فا اتر. اللي مهم هي ما نعاودوش هذا العام. لا ولا عرفتيني دابا ما كانش شي ماتش ولا ما كنهضرش معاهم. بحال بداو كيعرفوني كنحترمهم بزاف. لا يمكن غوت حتى في اللاعب ديالي ولا في لاغبيط، يمكن قلت له خرجوا ولا ما نعرف. لا عيط غوت على بنعرف ا مومون دوني. لا شوف لاغبيطراج دابا انا 3 سنين ونص راني في المغرب، وديما كنسمع الناس كيهضروا على لاغبيطراج ماشي سهل. ديما راني معاهم باسكو كنعرف عندهم واحد الخدمه اللي ماشي سهل، والناس في لوروب وعندهم ديك كاميرا وعندهم ديك هادي دير هادي وكل شيء وكيغلطوا. حنا المغرب مازال ما عندناش ديك ايجلز باش نعرفوا ولا الكره دخلت، مازال ما عندناش توقف في الماتش باش تشوف ولا كان. دونك برافو عليهم. لا والاربيتر هذا كيعجبني بزاف. كان درنا سون برومي ماتش كان العام اللي فات معنا، وكان دار ان بون اربيتراج. لا هما غاديين، يا دين جون جينيراسيون اللي جايه خصنا نعاونوهم. يقدروا يغلطوا، يقدروا صاغيف بحال انا كنغلط بزاف المرات علاش باقي صغير، حتى هما غيغلطوا. مي لي زاربيتر ما عندي ما نقول، اما اليوم اما قبل.